እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይሁን እግዚአብሔር አምላኽ ይመስገን ሎሚ ሓቢርና እንሪኦ ቃል ኣብ ትንቢት ሃጌ ዘሎ ቃሊና እንርኢ ከምዚ ኣብ አርእስቲ ጽሒፈዮ ዘለኹ ብልብኹም መንገድኹም ሕሰቡ ትብል ቃሊና እንካፈል ብዙሕ ስእልታት አይንርኢና ሎሚ ነዚኣ ጥራሕ ጌርና ነቲ ቃል ጥራሒና ክንርኢ ስለዚ ናብቲ ቃል ብቐጥታ ክሓልፍ ሃጌ ምዕራፍ 1 ከምዚ ይብል بخاليت عمت نقص داريوس بسادسيت ورحي كابت ورحي بقداميت معالتي بيد حاجة كمزوز بالقال እግዚአብሔር ناب زروبابيل ود سلاتيال مسلني يهودان ناب إياسو يهوس أدق ليك كهناتن مسعي هاللويا حجين تايو نبذ زلن تاي نرق زلنا قال أملاخ مسعي እግዚአብሔር أملاخ يمسكن قال أملاخ كمت كله خم يدس زبلي قال أملاخ معاسي إذا قال زي كمت كله بتعم خبز جرمكم إسرائيلاويان بمركو توسيدهم أمركو كندي عمت صنيحهم كندي صنيحهم ها كندو صنيحهم سقعشعو دمص እግዚአብሔር ታይ ገበሩ አይሰማ ንመጀመሪያ ጊዜ ኣብ እስራኤል ድሕሪ ምርኮ አው ብዝበለ ድምጺ እግዚአብሔር ከምዚ ይብላሎ ዝብል ድምጽ ክመጽ ከሎ ነቢ ሃጌ እዩ ተዛሪው ስለዚህ ፈላማይ ጀማር ኮይኑ ኣብቲ ቦታ ድምጺ ማለት ካብ ድምጽ እግዚአብሔር ርሒቆም ካብ ነቢያት ርሒቆም ናይ እግዚአብሔር ነገር ርሒቅዎም ይነሩ ንምንታይ እንድሕሪልኩም እግዚአብሔር አቀዲሙ ንአሕዛብ ስለ ኃጢአቶም እንታይ ክገብሮም ይብል ነሩ ክቆጽዖም ይሉ ንአሕዛብ ክቆጽዖም ይሉ قدم مركو بتنبيت الزارب نير እግዚአብሔር نأحزاب طرح بحاتياتهم قطعهم يلو سوق አይበለን እንታይ ከአይሉ ንህዝብ እስራኤል ከአንተ አخገብረ ይሉ ከቆጽዖ ይኸአይ ሕጂ ኣብዚ ነቢያት ተዳናጊሮም በዓል እንባቆም ከመይ ገይሩ ኸውን እግዚአብሔር ንህዝቡ ብስሙ ዝተጸውዐ ህዝቢ ከመይ ገይሩ ይቆጽዖ ከመይ ገይሩ ይኸውን ኢሎም ምስ እግዚአብሔር እንታይ ገይሮም ተማጉይቶም ምክንያቱም በአሕዛብ ከም ተخبب ተማሪኹ ከም ዝውሰድ ከም ዝቅጻዕ ናብ እንባቆም ክመጽ ከሎ ትንቢትሲ አይተቀበሉን ንምንታይ ዘይተቀበሉ ከመይ ገይሩ እግዚአብሔር ህዝቡሲ ንምንታይ ሕሊፍ ይህብ ንአሕዛብ እሕሊፍ ምክንያቱም ህዝብ እስራኤልሲ ብመን ክትሓዝ ማለት እዩ ባቢሎናውያን ከንታዮም አሕዛብ እዮም መን እዮም ማሪኾም ዝወስድዎም ዘለው አሕዛብ እዮም ማሪኾም ዝወስድዎም ዘለው حجي خمي غير يقون كما غير واحد القا كما غير كحزبخ حزب بسم استصوع حزبخم يخون حجي اذا تعب حطوي جن هذا እግዚአብሔር نحاتيات كيقصعو انت አይገብርኒ ሱአይ ብለ ስለዚህ እግዚአብሔር نحاتيات በባህሪው نحاتيات انت አይገብርዩ ይቀጽዕ በቃ ስለዚህ ሆነ ናይ ህዝብ እስራኤል ኃጢአት ስለዚህ በዝሐ ብዙሕ ግፍዒ ይገብሩ ስለዚህ ነበሩ نتي وعلتنا أو أسريحهم يخدوا نيرهم نتي زقبروا المت بزح يقبروا نيرهم دحرك أي محلو بمن محلو بيت مقدس أملاخ نداولو أي محلو تبيت مقدس أملاخ كأبي نيرا أما أكلهم نيرا حج እግዚአብሔር تايجيرو تسعيفو እግዚአብሔር مسرعيو نو يلو مباش تبيت مقدس كمان تأخذ قبره كفروسه نسخاتكم كأنت أخون كونكم كتكريهم تماريكم كتكريو حج እግዚአብሔር ህዝቡ ይገድፍኒ መንሱ እግዚአብሔር ህዝቡ ታይገርዎ ዘኪርዎ መዘከሮ ንጉስ ዳሪዮስ ዝባሃል ሕጂዛ ሕጅ ንሪኣ ዘለና ሶርያ ትባሃል ሃገር ኣዝያ ዓባይ ሃገር ያ ነይራ ብጣዕሚ ድሕሪ ባቢሎን መንግስቲ ኣብ ዓለምና እቲ ዝሓየለ መንግስቲ ዝነበረ መንግስቲ ሶርያ እዩ ሕጂ መንግስቲ ሶርያ በዓል ዳሪዮስ ምክንያቱም መንግስቲ ሶርያ ንባቢሎን ስዒሩ ንባቢሎን مسعሮ دحار إذ منجست صنيعو أب عالم جنون زنبر منجستي إذ منجست زنتاي غيرهم كيدونا بعدكم يلو كيدونا بهاجركم أمم بيت مقدسكم صرحوا إلو أفكيدوا الله حجي نقص داريوس مسافق أدلهم حمش تميتي زخونو بمريحنة بعل إزران بمريحنة زروبابيل زبحال
زي نزون كلتا يمشي لهم تم ملأختي اتحادة مثلنا ويكا مرحنا يتهاجريو اتحادة كهنيو سلازي زي كلتا انت يوكلوا منجستن منفساون مرحتيهم ناي منجست زمرحني اتحادة اتحادة هزمي مرح اتحادة منفساون نجار زمرح حجي نزيهم يتملأختي زمات زلوا إذا حمش جميع تزخونوا السبات مزيهم سرح مش جمروا اندا سرحوا خلوا حجي خمن تايم زمات زلوا كامركو يمتيو كامركو هم تخلوا جزاهم عانيو مريتهم قادروا كله تبتاتيني تريحوا حجي انتهي غيرهم كسرحوا جميرهم نت بيت مقدس كسرحوا مس جمروا جن تقاوموا بزيحهم بقى حج كل جزء منفساو نجار كتسرح كلها كل جزء انت يالله تقاومت له ولا أمانجست ندحريهم ما أمانجستي زخونة يكون تقاومي بارت ندحر الله خينوسي اتبارتس ولا تصبقت تدخل ولا تمانجست صبق نجار يكبر نتاج صبقت نجار كم يجير كان تاي تكبره تتسأل معه حجي حاجة سايد حيزو نيجاتيف غيري اتحادة ولا تسرع أبيت أملاك نقوم يكونن حنت منقص سلزقونه حدا علامة سلزقونه حدا قويتا سلزقونه نحدا نجر سلن خيد نتي خعرز اللوا بهدو منفس تاي تقبره كعر اللوا تبي انت زي كونه كم بارتاي تسأل على يكون كادن كتقرب فقد أملاك أيكونن إذا أنجن أنت هاي قبر ولا ونتسرح عنك إفهمه بس عنك أفو أنت هاي لهم حزب إسرائيل شعوب أبو زنورو بقى جزء يكونن أنت هاي لهم ما مخنيت هاتبغت الله حدا جزء نجارات كتعملنا مزاي كل أنت هاينا نبل جزء أيكونن بعر مالتي ويك أفقد أملاك أيكونن ويك جزء يكونن يلهم نتنجار تخمخني وخلوي إنا النري امبار قصيله خنبب كله معرف حاده كاب فقد خلته كمزيبل እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከመዚብል አሎ እዚ ህዝቢ እዚ እቲ ግዜ ቤት እግዚአብሔር ትስራሐሉ ግዜ አይበጽሐን ይብል አሎ ግናኸ እዛ ቤት እዚኣ ዖንያ خلاص ንስኻትኩም ኣብስሉም አባይትኩም ክትነብሩ ግዜኹም እዩ ዝብል ቃል እግዚአብሔር ብኢድ ነቢ ሃጌ መጸ امبارس እግዚአብሔር ጎይታ ሰራዊት كمزي بلالو اسك بلبخوم منقدخوم حسابو انتاي اسك بلبخوم منقدخوم حسابو اطاخم نزلو اسكي بلبخا منقدخا حساب بلو لبخا بمنقدخا محساب لبخا محساب منقدخا محساب بتاع قداسي كجلجل كله يجلجل الله كندي عمت بزح عمت هجلجل الله ويسريهن جن كل جزء هو كان من قد خان ممرمر أقداس تمرمر حجزي يوم تعمل زبل زلوا نو تعيمنا الله كل نجار اسمه زلي خير الله هاي ما نتاو نجار خير الله نحن ونسرح لنا حجنا بيت مليسهم ناب أبايتهم مسيهم زعنوا بيتهم يحنسوا زتحرسه مريتهم يحرسوا دحار جزون كعسلموه انت عمت يوم الله بتشعو جزء من صفات زبحال ناي أصور من صفات بتعمل خبرات سلازم عرباويان دحريهم حدا بحر اللوم انت يدنقو من صف يوم زدنقو من صف بتعمي أذكرت زقبريو حجي انت أخذ قبر ناي حدا سب معك أني بقى قيح من صف جزء اندحر تنسيفو صبوق نجار اندحر دا اللوه صبوق أقحت اندحر دا اللوه بقومت انت يقبر مالتي يخبر مالتي حجزهم سبات نناتهم جزا يسرح اللوه نناتهم جزا يعيو اللوه يصبوق اللوه بقى كل نجار يوادادرون صبوق النجار يمت زفارس كله يسرحوا اللوه نمنتهي لهم بقى بيت እግዚአብሔር ዝስራሐሉ ጊዜ አይበጽሐን ኢሎም ዳር እዚ ሁሉ እንዳገበሩ ኸለው ግን حسابو مسبلهم انتايلو والله اتوصيت ينغرم الله ካብ ቁጽሪ 6 ንስኻትኩም ብዙሕ ዘራእኩም ሒደታትኩም በላዕኩም ኣይጸገብኩምን ሰተኹም ኣይረወኹምን ተኸደንኩም ኣይመቕኩምን ስለዚህ ውዕለቱ ዘእቱ ነቲ ዝውዕሎ ኣብ ነኻል ማሕፉዳ የምብሮ ኣሎ እግዚአብሔር ጎይታ ሰራዊት
بلبهم من قدهم حسابه يبل الله حج خان مليسي بلا مالو قال عير قصلو مالو نسخاتكم اكو انا املاح نملخ لنا لكم تخدوا لهم جن اسك من قدهم حسابه اسك من قدهم رايوه نسخاتكم بصحت وي لهم بصحت تسعر لهم جن تبلعوا اي تسقون لهم تخدموا اي تمقون لهم ስለዚህ ዛተኹሞ ነገር ኩሉ ከምቲ ብኖኻል ማሕፉዳ ዛተኹሞ እንደገና እንታይ ሆናሎ በዛአትዩ በታደ ይወጻሎ በዘጣቱ በታደ ይወጻሎ ስለዚህ እንታይ የብሉን እንድሕሪልኩም በረኸት ዘይብሉ ኮይኑ እንታይ ትሽግርሞ ኢልኩም ሲ ስለምንታይ መንገድኹም ብልብኹም እንታይ ግበሩ ይዝብል ዘሎ ሕሳቡ ስለምንታይ ዋይ ስለምንታይ ከምዚ ይኸውናሎ ኢልኩም ሲ ብልብኹም እንታይ ግበሩ መንገድኹም ሕሳቡ እግዚአብሔር አምላክ ባረክ እግዚአብሔር ስለዘፍቅረና ሁሉ ጊዜ ቃሉ ይልከልና ስለዚህ ነዞም ሰባት ዝብሎም ዘሎ እንታይ ዝብሎም ዘሎ በቃ ንስኻትኩም ብልብኹም እንታይ ግበሩ ምክንያቱም እቶም መራሕቲ እንድሕር ቃል መጪሎም ኣብቶም መራሕቲ እግዚአብሔር እንድሕር ሰሪሑ እቶም መራሕቲ ነቲ ህዝቢ ተኸገብርዎ ይኽእሉ ክጥርፍዎ ይኽእሉ ሕጂ እግዚአብሔር ኣብ ምንታይ ይምፂ ዘሎ እቲ መልእኽቲ ናብ መራሕቲ ይምፂዎ ዘሎ ድሕሪ መራሕቲ ነቲ ህዝቢ እንታይ ክገብርዎ ይኽእሉ እዮም ከላዓልዎ ይኽእሉ እዮም ስለዚህ እንታይ ይብላሎ እምበኣር ኢልዎም ሽዑ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ብልብኹም መንገድኹም ሕሰቡ ይብል ኣሎ ምስ በለ ፍቕዲ 8 ናብ ኣኽራን ደይቡ ናብ ምንታይ ደይቡ ናብ ኣኽራን ደይቡ ዕንጨይቲ ኣምጽኡ ነታ ቤት ከዓ ስርሕዋ ኣነ ድማ በኣኣ ክሕጎስን ክኸብርን እየ ይብል እግዚአብሔር ሃሌሉያ ሕጂ እንታይ ዝብል ዘሎ ነቲ ዘቋረጽክምዎ ስራሕ እንታይ ግበርዎ ስርሕዎ ቤተ መቅደስ ኣምላኽ ብጣዕሚ ጽብቕቲ ዝነበረት ኩሎም ዝፈልጥዋ ነይራ ዳሃረይ እዚኣ ኣብ እዝራ ዘመን መጀመርያ ክትስረት ከላ እንዳነብዑ በቃ ብውሽጦም ብሓጎስ ገሊኦም እንዳሃደጉ በቃ ቤተ መቅደስና ይዕረሎ ቤተ መቅደስና ይስራሓሎ ኢሎም እንዳነብዑ እዮም ጀሚሮማ ነገር ግን ተቃውሞ ስለዝመፀ እንታይ ኮይኑ ማለት እዩ እቲ ነገር ተቋሪጹ ጠጣው መስበለ ኣምባር ጊዜ ይበጽሐን ኢሎም ናናበይ ከይዶም ነናብዕዮም ከይዶም ሕጂ እንታይ ይብሎም ኣሎ ናብቲ ስራሕ ተመለሱ ኪዱን በረኻሞ ዕንጨይቲ ቁረጹ ኣምጪኩም ከኣነታ ቤተ መቅደስ ተግበርዋ ስርሕዋ እምበኣር እዚ ናይ ብሉይ ኪዳን ክኸውን ከሎ ሓድሽ ኪዳን እንታይ እዩ ዝብለና ቤት መቅደስ ኣምላኽ ከም ዝኾንኩምን መንፈስ ኣምላኽ ኣባኹም ሓዲሩም ከም ዘሎ እንዶ ኣይትፈልጡን ኢኹም ኣይኮነን ድዩ ቤት መቅደስ ኣምላኽ መን እዩ ኣነ ንስኻትኩምን ኢና ቤት መቅደስ ኣምላኽ ክቡር ዘብሎ ንምንታይ ክቡር ሰብ ኢኻ ክቡር ሰብ ኢኺ ክቡር ዘበለክ ነገር ክትከብር ዝገበረካ ግን ሓደ ጥራሕ ሓደ ነገር እዩ ንሱ ኸ እንታይ እንድሕሪልኩም መንፈስ ኣምላኽ ኣብ ውሽጥኻ ስለ ዘሎ ስለዚ እዚ መንፈስ ኣምላኽ ኣብ ውሽጥኻ ስለ ዘሎ እንታይ ኮንካ ኣለኻ ማለት እዩ ከቢርካ ኣለኻ ሓደ ጊዜ ኣብ ቤተ መቅደስ ክህሉ ይኽእል ህላውነት ኣምላኽ ኣብቲ ቤት እንድሕር ዘየለ ወላ ሓንቲ ትርጉም የብሉን ስለዚ ኣብ ቤት መቅደስ ኣምላኽ ፍሉይ ዝገብሮ እንታይ እንድሕሪልኩም ህላውነት ኣምላኽ ክህሉ ከሎ እዩ መንፈስ ኣምላኽ ክህሉ ከሎ እዩ ስለዚ እንታይ ይብሎም ኣሎ ክንቅፅል ኢና ሓንሳ ተዓገሱኒ ጎይታ ይባረኽ ሕጂ እንታይ ይብል ኣሎ ሓፃር ምዕራፍያ እዛ ምዕራፍ እዚኣ ካብ ብሉይ ኪዳን ብኻልኣይ ደረጃ ኣብድዩ እቲ ዝነኣሰ ክኸውን ከሎ ብኻልኣይ ደረጃ እታ ዝነኣሰት መልእኽቲ ኣየንቲኣ ትንቢተ ሃገያ ካብ ብሉይ ኪዳን እቲ ዝነኣሰ እዩ ሕጂ እንታይ ኢልዎ ቁፅሪ 9 ንስኻትኩም ብዙሕ ተጸበኹም እነሆ ከዓ ሒደት እዩ ናብ ቤት ምስ ኣተኽዎ ከዓ ኣነ ኡፍ በልኩሉ ስለምንታይ ይብል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ነፍሲ ወከፍኩም ነናብ ቤትኩም እናጎየኹም ሲ ቤተይ ስለ ዝዓነወት እዩ ኢሉ ሕጂ ሲ ትሰርሕዎሞ ነቲ ዝሰራሕኩም እቶትኩም ሲ እንታይ ይብለሉ ኢሉ ኡፍ ይብለሉ ሕጂ ኣብቲ ሽዑ ግዜ ዝተስኡ ድሕሪ ምምላስ ዝተስኡ ዘካርያስ ሽዑ ዝተስአ ነቢዩ እንደገና ከዓ መን ተሲኡ ሚልክያስ ሕጂ እዚኦም ሰለስቲኦም እንታይ እዩ መልእኽቶም ድሕሪልኩም ዝተተሓሓዘ መልእኽቲ እዩ ዘለዎ ምክንያቱም እቲ ህዝቢ ኣብቲ ሽዑ ግዜ ዝነበርዎ ኩነታት ስለ ዝገልጽ እቲ መንፈስ ኣምላኽ ሓደ ስለ ዝኾነ ዘካርያስ ይዛረብ ሚልክያስ ይዛረብ
حاجة يزارب منفس أملاخ انتايو حادي حج الزارب وزلوا ملأختي اتساب زنبرو كنتاتي حزب إسرائيل أرتشعو جزي زنبرو بقى كلهم من بيتهم بيت أملاخ حديقهم نايقلهم قداي زنبيلهم نبيت أملاخ عشيش سلازوالو اجزي أبير دما نند تزحسكم موسين تاخ قبر الكومين اوف كبلا الكومين نمنتاي أما منفساو نجر اتزعابي نجر كنفلت أزلنا نجر قدم سعابي قدم سعاب انت أبي إخا قدام النت كتب زلكا ندحر زي فليتكا أما منفساو نجر ولا انت قويخا كتعود زي تخلال له نتبي كردأكم زيدلي قدم سعاب وساني كل جزء الزاربو قالي إذا سبات زيهم نبيتهم مسرحهم ما يكونن كعيو يقبوهم ينبيتهم بزعبا جزءهم يدليهم يناي بيت جن قدام النت كهبوا زقبوهم جن انتاي نيرو نبيت أملاخ انت خبروا نيروهم برايمر خسرعوا نيرو قدام النت كسرع زلوا نجابيه أيكون عندي هذا جزء إلياس انت إلوا أنت سبيتي أنت سبيتي زبلا عدلك إلوا هو زبلا على النيلاتو جن انت إلواتو إذا أبلي عناس نحن أنت حنكونينا كل موت ناي مود دعسا إذا أخن بلعينا بلعنا أنت حنكونينا مخنياتهم دركيت أميتي لا هم لوسيامو سانكتيامو قدمنا من هابني وای کمی زبالس الصعيوهم تقول مش زجرمي السانتاي تبلا الله إذا أبلعنا كن موتينا السخن تاي بلا الله نابا هم صيامو انت خبر أنا قبل عيب لا حجي بناي سبع أمره زي رد أكا بناي سبع أمره بمدراو نجر رد أكا زي كرد أكا يكلني زي spiritual زي منفساوي ميستري منفساو نجري انتاي يزبل زلو نانا እግዚአብሔር ንእሽተይ ሓተካ እሞ ሃብ እሞ ዳሓር ዘይውዳእ በረኸትካ እንታ ክገብደልካየ ክኸፍተልካየ ምክንያቱም እታ ሰበይቲ ምስ ሃበቶሲ እሳ ብእምነት ሂባቶ ዝገርመኩም እዩ ሃብኒ ኢልዋስ በቃ እቲ ናይ ኣምላኽ ሰብ ስንክታ ቢላ እንታይ ገይራቶ ሂባቶ ምስ ሃበቶ እንታይ እንተኾነ ካብቲ ሕሩጭ ኣይተወድአ ካብቲ ዘይቲ ተወድአ ኩሉ ግዜ ስጋዕ ዝሓልፍ እንታይ ትገብር ንሳ ትቐድሕ እንታይ ትገብር ካብቲ ሕሩጭ ትውድእ ኣታይ ውዳእኒ ሕሩጭ ኣይውዳእን أتاي ودعني زيت أي ودعن نمنتاي هيز ملكوتاوي نجر الله إجزاء هير زبالكان نحرد أجير كام ميراكل يزخون بيتكا هيوت كام ميراكل يزخون تأمر كخون نحرد كوينو إجزاء هير زبالكان جبر قدام النت كتجبر زلكا قدام النت هاب قال أي خون زلوا قال أي جبره شعونا إجزاء هير ميراكل خاطري أبزاي معزاز كيرخب كايو مسمر إجزاء هير كيرخب كايو مجد إجزاء هير كيرخب كايو كلل كتب الكتدكم تزيكونكا نافتنا إجزابير برخت نافتنا إجزابير هلو النختاتو أي تخلي الناس لازم قدام نتك إجزابير حدا نقر له نعنا عزيز قربنا منيو أبونا كاوغه أدينا كاوغه سبيتنا كاوغه دقنا انتهي له إجزابير جن نزيهم كلهم انتهي زي قبره مخنياتهم تاي مالتي زي قد فأسير نعي قون أي بك عنيو أنت عينتي قم تقوله هجي أنت عينت زربايو أنت عينت نجاري عمرو ناس كم يجري يزقون بولو زي أوه منفساو نجار كتعوت ذلك خلها منفساو نجار كرداك نحركينو قدام الناس كتبوا زلكا قدام الناس كتبوا ألكا خلا أي كتجبر زلكا خلا أي كتجبر لكا حجي جابير بزخوانه يهون من قد قدام أيو جابير قدام أيو هاللويا جابير قدام أيو እግዚአብሔር አብ ዝኾነ አብ ቤተይ ቀዳማዩ አብ ሓዳረይ ቀዳማዩ አብ ናብራይ ቀዳማዩ አብ ገንዘበይ ቀዳማዩ አብ ዕድለይ ቀዳማዩ አብ ዘለኒ ነገር ቀዳማዩ ኢለ እግዚአብሔር በቀዳምነት ክሰርዖ እንድሕር ዘይኪ ኢለ በቲ ዝሰራዕክዎ መጠን ኣነ ከዓ ዝኸውን ምክንያቱም እግዚአብሔር ካልኣይ እንድሕር ጌርካዮ ናይ ኮለል ናብራ ኢኻ ተእቱ ይወዝህ የብል ትበልዕ ኣይትፀግብን ትኽደን ኣዮ كله تجبره روتيت تمساسالاي እግዚአብሔር ቀዳማይ ይኹን ስለዚህ እንታይ ኢልዎም ነዞም ህዝቢ ቃል እግዚአብሔር ድማ ናብ ዘሩባቤል መፀ ናብ ያሱ መፀ ሕጂ ቃል ኣምላኽ መፀካ ከሎ ክዕርየካ እዩ ቃል ኣምላኽ ዝመፀልካ ንምንታይ ክስተኻኽለካ እዩ ቃል እግዚአብሔር ዝመፀልካ ንምንታይ ክባርኸካ እዩ ታሪኽ ምንት ክቕይር ኩነታት ምንት ክቕይር እግዚአብሔር ብቃሉ ዝዛረበካ
قال እግዚአብሔር كمص كله ግን كلهم نبيات تقبلነት አይረከቡም መብዛሕቶም ማለት መብዛሕቶም ነቢያት እንበሽኾማን ተቀቲሎም እንበሽ በዓል ኤርሚያስ አጉድጓድ ተደርቢዮም ኩሉ መልእክቲ ቃል ሒዞም ክመጹ ከለው እንታይ እዮም ረኺቦም ተቃውሞ እዮም ረኺቦም ተቀባልነት ዝረኸበ ከም ሃጌ የለን ሃጌ ግን ቀልጢፉ እዩ እንታይ ትረኺቡ ተቀባልነት ረኺቡ በቃ ትዝርብ ከብል ኮሎስ ንሶን ከዓ ነቲ ቃሉስ እግዚአብሔር ይሉና እግዚአብሔር ተዛሪቡና ሕራይ ክንገብሮ ኢና ኢሎም እግዚአብሔር አምላክ ይመስገን ከምዚ ዝበለ ልብ ይሃበና ከምዚ ዝበለ ነገር ይሃበና እግዚአብሔር ቃል መጪና እግዚአብሔር እንዳተዛረበና ነቲ እግዚአብሔር ዝተዛረበና ክንገብሮ ከለና مخسبنا عنايو بركتنا عنايو ترفنا عنايو سلامي زخونلنا ترفي زخونلنا بركتي زخونلنا موحازي زخونلنا سلازي كومو مسبالهم انتاي يبلوم الله بلبو افبال كله مسبال قصر عسرته سلازي سماات بصرهم اول خلكله مدرخ افريقا خلقت انا اون ابلع المدرن ابلع الاخرانن ابلع الاخلن ابلع الوينن ابلع الزيتن ابلع المدرن التبقلن ابلع لسبن ابلع الانسان ابلع لكل عيو اعداؤكم انتاي صواعكم يبلالو درقي صواعكم انتاي صواعكم درق صواعكم حج እግዚአብሔር ሓደ ጊዜ بطعمي نيجاتيف ዝኾነ ዘመን እንታይ መስለኩም እግዚአብሔር ዋላ ወንጌል ክትነግሩ ከለኹም ሎሚ ኣብዚ ሕጂ ጊዜ ፍርድ ዘይብሉ ወንጌል ሰይጣን እንታይ መስለኩም ናይ ብርሃን መልአክ መሲሉ ይዝገለጽ ከመገሩ የፍርሶ ነትና እግዚአብሔር ነገር እንታይ መስለካ ኖ እግዚአብሔር ታዩ ፖዚቲቭ እግዚአብሔር ታዩ ፍቅሪ እግዚአብሔር ፍቅሪ ጥራይ ስለዝኾነ ፍርዲ የለ ስለዚህ ታይ አይትበል ገሃን ነፍሳት አይትበል ፍርዲ አይትበል እንድሕር ፍርዲ ዘይብሉ ወንጌል ሙሉእ ወንጌል አይኮነ ትክክለኛን ሙሉእ ወንጌል ክኸውን እንድሕር ኮይኑ እንታይ ያለው ማለት እዩ ፍርዲ ፍቅዲ 17 ታይ ብለኩም ዮሐንስ ወንጌል 3:17 አይኮነ እንዴ 16 ጀሚርኩም አምላክ በተሓደ ወዱ ዘአመነ ናይ ዘለዓለም ህይወት ምን ትኽረክብ እንበር ንኸይጠፍስ ሓደ ወዱ በጃ ክሳዕ ዝህብ ስጋዕ ክንዲ ዝና ዓለም ኣፍቀራ እዚኣ ኩላትኩም ብቃልኩም እውን ክትፈልጥዋ ዘለኩም ሜን ጠቕሲ ስለ ዝኾነ እቲ ብኡ ዝኣምን እዩ ሽዑ 17 እንታይ ይግበሮን እዩ ኣይፍረዶን እዩ ኣይፍረዶን እዩ እቲ ብመን ዝኣምን ብየሱስ ዝኣምን እንታይ ይግበሮን እዩ ኣይፍረዶን እዩ እቲ ብኡ ዘይኣመነ ግን ኣብ ምንታይ ኣሎ ኣብ ፍርዲ ኣሎ እዩ ዝብለካ ስለዚ ወንጌል እንታይ ኣለዎ ፍርዲ ኣለዎ ፍርዲ ኣለዎ ድሓር ራእይ ዮሐንስ 10:19 ቢልኩም ድሕር ኣንቢብኩም ብቃልየ ምናልባት ክጋገ ክእል ጠቕሲ እንታይ ይብለኩም ሞትን ሲኦሉ ናብ ተቐላይ ሓዊ ተደርበ እዚ ከዓ እቲ ካልኣይ ሞት እዩ ዝኾነ ይኹን ስሙ ብሂወት መፅሓፍ ዘይተፃሕፈ ናበይ ተደርበ ናብ ተቐላይ ሓዊ ተደርበ ሕጂ እዚ ኸፍርዲ ድዩ ናይ ብሉይ ኪዳን ናይ ሓድሽ ኪዳን ስለዚ ፍርድታት ኣብ ሓድሽ ኪዳን ተፃሒፎም ደለዉ ስለዚ እግዚአብሔር ድርቂ ፅውዕ ድዩ ፅውዕ እግዚአብሔር ኣብ በረኸቱ እንድሕር ኣቲኻ ዝብለካ እንድሕር ደኣ ጌርካ ንቃሉ እንድሕር ደኣ ተኣዚዝካ በቲ መንገዱ እንድሕር ደኣ ኸይድካ እግዚአብሔር ይባርከካ እዚ ስርዓት እዩ እዚ ናይ እግዚአብሔር ኣካይዳ እዩ እዚ ዘይልወጥ ኣሰራርሑ እዩ ዘይልወጥ ኣሰራርሑ እዩ እንድሕር ወፂኻ ኣይፋሊልካ ቀዳማይ ዝግብኦ ካልኣይ ጌርካዮ ካልኣይ ዝግብኦ ቀዳማይ እንድሕር ጌርካዮ ዳሓር ኮለል እንተልካ እንታ ክትገብሮ ይትኽእልንኻ ክትረኽቦ ኣይትኽእል ስለዚ እግዚአብሔር ልዑል ኣምላኽ እዩ እግዚአብሔር ሓያል ኣምላኽ እዩ ስለዚ ክኾኖ ዝግብኦ ክንገብሮ ይግባዓና ሕጂ መልሲ መፅዩ 12 ምዕራፍ 1 ፍቕዲ 12 ሽዑ ዘሩባቤል ወዲ ሰላትያል ኢያሱ ወዲ ዮሳዲቅ ሊቀ ካህናትን እቶም ካብቲ ህዝቢ ዝተረፉን ኩላቶም ንድሃይ እግዚአብሔር ኣምላኾምን ንቓል ነቢ ሃጌን ከምቲ እግዚአብሔር ኣምላኾም ዝለኣኾ ሰምዕዎ ከምቲ ምንታይ ዝለኣኾ ሃሌሉያ ደስ ኣይብልን ሕጂ እንታይ ገይሮሞ ሰሚዖሞ በቃ ሕጂ እንታይ ገይሮም እግዚአብሔር ኣምላኾም ለኣኾም ሰምዕዎ እቶም ህዝቢ ከዓ ኣብ ቅድሚ እግዚአብሔር እንታይ ገበሩ ፈርሁ እንታይ መፅዩ ፈሪሆም ሕጂ ጌጋ ኢና ባ ዘለና
منقدنا يتعرنان كنستخاخلو زقبعنا لنا لبنا بمنقدنا غيرنا خنفولطو زقبعنا نجر بلك الله إلهم انتي غيرهم مالتي فريهم نساتهم كأن تاي سمعهم زيتهم زوا توم زترفوا حجي تايم تيوم توم زترفوا مروقات تام تيوم إياسو الله عندنا دما زروبابيل الله حجي اليوم مش نقرهم نتقال كمتي منزل عهو دست بلا نقالابو ها كمتي እግዚአብሔር አምላኮም ዝላአሆ እንታይ ገበርዎ ሰምዕዎ ከመይ አጉሊሎም አይኮኑን ወቀኒሶም አይኮኑን ከምንታይ ከምቲ እግዚአብሔር ዝላአሆ ኮሙ ገይሮም እንታይ ገበርዎ ሰምዕዎ ሕጂዚ ትርጉም ኣለዎ ባዕሉ ከምቲ አምላኮም ዝላአሆ ሰምዑ እቶም ህዝቢ ከዓ ኣብ ቅድሚ እግዚአብሔር ፈርሁ ሃገሉ እግዚአብሔር በታ መዓልቲ እግዚአብሔር ንህዝቢ አነ ምሳኻትኩም ይብል እግዚአብሔር ኢሉ ተዛረቦ ሃሌሉያ ክትምለስ ከለኻ መንገድኻ ትዕርኽ ከለኻ ነገር ክትቐንዕ ከለኻ እግዚአብሔር ተይብል ኣይትፍራህ ሕጂ ምክንያቱም ድምፀይ ሰሚዕካ እንድኻ ኣይትፍራህ ሕጂ መንገድኻ ክትዕር ተዳሊኻ እንድኻ ዘለኻ ኣነ ምስ መነ ምሳኻ ኣነ ምነ ምስ መነ ምሳኺ እግዚአብሔር ልቡ ንዝዕረ መንገዱ ንዘቕንዐ እንታይ ይብል ከዓ ባዕሉ እግዚአብሔር ዝብል በቃ أنا مسمعني يبلالله مسخاي هاللويا دس هاي يبلن دس زبل كوي إخزابير مسخاهم كله شو يمل عاد سمعك زوم سبات إخزابير أرزاي يبلو ينبرون يرون كلنا قري يقبرون له يعطوا يوطون له يكون له جن تأتوا زي يبل أنت بلعود زي تسقب أنت هنا تحت بمول أنت عايز هنا نيرو حجين تاجيرهم أها بلبهم أنت حسبوا ما قدهم حسبوا بلبهم انت حسابه ما قدهم حسابه بلبهم انت حسابه اها الكاشعو نت ما قد خاص تبل مالتي تقانيو تفولطو مالتي حجي تحزوا بابورسي كابي تبقي سابي كم تخيد تفولطوا واو من قدهم تفولطيو سقيلكم ايكونكم انت سقالو مخنياتهم من قدهم بين غيراكم توسلكم ابي كم تبصحكم سله تفولط እግዚአብሔር አምላክ ባረ ስለዚህ መንገድኩም ታግበሩ ይብላል حسابو መንገድኩም ሐሰብኩም አምላክ ዝበለኩም ምክንያቱም ተጋጊኹም ኣለኹም ካብቲ ዝነበረኩም ኩሉ ከምቲ ዝግባ አይሃብኩምን ንአምላክ ዝግቦ አይገበርኩምን ናብ ናይ ግልኹም ነገር ገይርኩም ምክንያቱም ስራሕ ስለዝበዝሑን ከዓ ዕዮ ስለዝበዝሑን ከዓ እንታይ አትሪፎም መስለኩም እቲ ዕሽርሲ እንታይ ክብሉ ጀሚሮም ምክንያቱም ሚልኪያስን እንድሕሪኹም ብዛዕባ ምንታይ ይዛረብ ዘሎ أب حدا وجزية زتسوق نبيات يوم يلكم أب حدا وان زتسوق حج انتاي سلز غبور يما سرح عندي بزيحنا عندنا خا غداي عندي زلنا عندنا خا تري وزلهم سي سدراي مت يوم خمزلني عندنا خا خمزلو كم تلو زبل انتهى لنا مخنيات عند حرج ميرناسي مخنيات هاي غداي هاي كونن سلازي ابزو وهابا تخكلنيا وزا غلغله سبات كالو اتعشرسي نا نبيات اغلغلتي نابلو عشرنا باي كمصالو ويبلو ناباي امزو عشرنا من يزمص ناي እግዚአብሔር ناي ግለሰብ አይኮነን ንግለሰብ ዝዋሃብ አይኮነን ገለገለ መራዓት ቃ አንተ አይገብሩ ኖ عشرا ይፍቃ አይከፍሉኝ አገልገልቲ ና 20 نخفل كلاتنا هنا كلاتنا انت نقبر 20 نخف ስለዚህ ዞም ሰባት እንታይ ኮይኖም አምልኾ እንዲው አምልኾ የለን ግዚኡ አይኮነን እንደገና ሕጅና ምንታ ክንከይዳለና ናብ ጉዳይና ኢሎ ጉዳዮም ምስሓዞን ከዓ ኩሉትን አምላኽ ዝግብኦ እንታይ ገብሩ ጀሚሮ ከትርፉ ጀሚሮ ንአምላኽ ዝግብኦ እንድሕራ ትሪፍካ እንታይ ኢኻ ትኸውን ንስኻ ኢኻ ትስእን ንስኻ ኢኻ ትጉዳ ስለዚ ካብቲ በረኸት ኢኻ ትጎድል እዚኡ ከዓ ክመልሶም ዝደለየ ንሶም ከዓ ምስ ሰምዕዎ እግዚአብሔር እንታይ ኢልዎም أنا مسمني مساخاتكم بخبر مساخاتكم እግዚአብሔር مساخهم كلها اتزبلت نغاريو شعون تايلوم املاخهم سمعوا اتم حزبخ مسفرو تايبل هاجلو እግዚአብሔር በታማዓልቲ እግዚአብሔር ህዝቢ أنا مساخهم يبل እግዚአብሔር ኢሉ ተዛረቦም እግዚአብሔር መንፈስ ዘሩባቤል ወድ ሰላትያል ምስለኔ ይሁዳን መንፈስ ኢያሱ ወድ ሳዴቅስን ሊቀ ካህናትን ንመንፈስ እቶም ዝተረፉ
ህዝብን እንታይ ገበሮ አንቀሖ ሃሌሉያ እንታይ ትብል ሃሌሉያ ደስ ትብል ቃልያ አንቀሖ ክብል ከሎ ደቂሱ ንዝፀንሐ ሰብ እንታይ ትገብሮ ተባራብሮ አንቀሐዮት አንቀሖ ይብል እግዚአብሔር አምላክ ባረክ ምክንያቱም መንገድኻ ምስ ሓሰብካ መንገድኻ ምስ ራእኻሲ እንታይ ትገብር ሽዑ ቃል አምላክ መጽኢ መንፈስ አምላክ መጽኢሲ ንበዓል ዘሩባቤል ኩሎምሲ እንታይ ገይርዎም ሕጂ አንቀሕዎም ንቁሕስኪ ካብ ዝድቃስ ካብ ዝሃሩርኮም አንቁሕ በዝጋጣም እግዚአብሔር አምላክ ባረክ ብርቱዕ ሃሩር ይዘሎ ግን እግዚአብሔር ከምዚ መጽኢ ከም ዘንቀሐና ሁላትና بقالو غيرو خا نزوم سبات انتا غيرو انقحيو نت حزب انقحيو እግዚአብሔር አምላክ ባራ ስለዚህ ምዕራይ መጽኡ ምስተኻል መጽኡ መኻድ መጽኡ ማለት ዳሃር እንታይና ንርኢ ካብኡ ቀጽልና እንድሕር ዳይልና ከም ዝበልኩኹም እታ ምዕራፍ ብጣዕሚ ውሕድ ክልተ ምዕራፍ ያ ዘለዋ ካለ ነገር የብላን ብሳብዒቱ ወርሒ خا بمبل عسران حدن معلتي كم زبل قال እግዚአብሔር بإيد نبي حاجة مصى امبارس خ نسرو بابل ود سلاتيال مثلنا يهودا نياس ود يهوس صادقن ليق كهناتن نتوم زترفه حزبن كم زيلካ نغروم نزا بيت زيا بتقداماي كبرت زرعيا كابخاتكم تريفو زلو منيو حجي خمي كوينا تريوالهم انا ابعنتكم سي كم زيلادو ايكونتن حجها وزرو بابل صنع يبل እግዚአብሔር ንስኻ ወዲ يصادق ليق كهنات دما صنع كلهم حزبتا هاجرون صنعوا يبل እግዚአብሔር انا مساخاتكم ايمو عييو يبل እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሃሌሉያ ሕጂ መንገድ ምሳቅንዑ ደስ ዝብል ቃል እንታዩ እግዚአብሔር ሲ ልዕሊ 19 ግዜ ዲ ገለ እዩ ኣብዚ ቦታ እዚ أنا مساخومي زبل مالت حجين تاي زبلهم زلو كبارات عمي دلي زلو لبون كصنعوا يدلي زلو እግዚአብሔር እንታይ ይብላሉ ስለዚህ ጽናዕ አጀሁም እዛ ቤት እዚ አዝራአያሲ በተቀደም ክብረት አዝራአያ ካባሃትኩም መንዩ ግን አጀሃ ጽናዕ በርትዕ ሕጂ እንታይ ዝብሎም ዘሎ ክመጹ እንዲም ድሓር ኣብቲ ቃሉን ክትርእይዎምኹም ካብ ምርኮ ዝመጹ ቀደም ዝነበሩ ቀደም ነታ ቤተ መቅደስ ቅድሚ ምፍራሳሲ እንታይ ዝገብሩዋ ዝፈልጥዋ ቅድሚ ምፍራሳ ዝፈልጥዋ አጀ ቅድሚ ምፍራሳ ዝፈልጥዋ እንድሕር ኮይኖም ሲ ደቂ ክንዲ ዓመት እዮም ማለት 8 9 ማለት ቀልብ ስጋዕ ዝገብሩ ስጋዕ ዝሪዋስ ብዙሕ ዓመታት ኣሎ ማለት ስለዚህ ዓበይቲ እዮም ምናልባት ዝፈልጥዋ ክኾኑ ይኽእሉ ሕጂ እንታይ ኢሎም ኣለው እታ ቤተ መቅደስ እቲኣ ዳ ክትፅብቕ كابت المقدس دي اتازفرست واي تازفرست كتصبق بورق استسرحت استسلمت كم زي دي يلو امنتا يعتو لو اوددر يعتو لو مو ስለዚህ አቀድመኹም ሲ ምንም ከም ዘይኮነት ገይሮም ሰባት ይሪእዋለው ይለው ኖ ግን አይኮነን ይብሎም አለው ፉሊ ዝገብሮ ኣብቲ ቤተ መቅደስ አነ ምህላወይ ሃሌሉያ ሕልዚያ ትበልጽ ያይሎም ዚያኮ ካብታ ቀዳማይት ቤትሲ አይንዲ አትበልጽ ይሎም እዚያ አትበልጽ ይሎም كما يزبل مخنياتهم اتيا بعمصكم بكل ነገር انا ابت ቦታ اي نبركون حج ግን ስለተመለስኩም በመንፈሳይ مساخاتكم الله مسمن الله ስለዚህ ቤተ መቅደስ ምጽባቅ ከይኮነስ ተቀንድ ነገር መንከህሉ ሁሉይ እግዚአብሔር በህላውነቱ ሁሉ أنا نسخاتكم نكون صبغات كوينا يكونان بيت مقدس أملاك بخانكم من منفس أملاك بخاتكم حاضرون مهلاون دو أي تفلتون نكون قبلنا نخلو بأولوسي وبيت مقدس أملاك كلومي خلا يكون كان من يخان نسخات سلزي بيت مقدس أملاك بمخان عدما فلياتينا خمسينا زبلنا نتايديو كالي نجار كويكون حنت نجار يا منفس أملاك بانا مهلاوي بمنفس أملاك سلزي تحتمنا ويتا يباركم زيابير أملاك بارك قلت فيه نوحو نمنفس زربابيل انتي قبرو انقحو بوبيلكم كانوحو قويتا بارك لو مخنق حناي እግዚአብሔር አምላክና ስሙ ብሩክ ይሁን ከምዚ ይብል ክንቀጽሊና ሕጅኻ ወዘሩባቤል ጽናዕ ይብል እግዚአብሔር ፍቅድ 4 ምዕራፍ ክልተ ዘንብብ ዘለኹ
إياس ود صادق ليك أكهنات دماء صنع كلهم حزب تهاجر ونصنع يبل እግዚአብሔር أنا مساخم معيو يبل እግዚአብሔር قويتا سراويت كم تخاب جبس خطوات أخلقهم مساحاتكم زعته وقال كيداني منفسي أما أكلكم ينبر على مو أي تفرهو منفسي تاي مسمني ينبر على أما أكلكم ينبر على مو أنت أي تكبروا أي تفرهو مخنياتهم كتوات أخلقهم كجبسي بمن تأخذ تمريحكم نيركم بعند دمنا بعند حوي من يزم مرح نيرو እግዚአብሔር ህላውነት አምላክ መስመን ነሩ መስደዝ ገዛ ነሩ ዲሽዑ ቤተ መቅደስ አለ ቤተ መቅደስ የለን እኮ ግን መን ነሩ እግዚአብሔር አለ እግዚአብሔር ምሳኻን ድሕር ኮይኑ ትዛዓበ ይዕጫይ እግዚአብሔር ምሳና ኸውን ከሎ በጣም ደስ ዘብል ስለዚህ እግዚአብሔር እንታይ አምዝሎ ዘለን ህዝቢ አነ መስመኔ مساحاتكم إيه هاليلويا أنا مسمني مساحاتكم إيه እግዚአብሔር مساحيو እግዚአብሔር مساحيو እግዚአብሔር ልቡ مزغنا كل እግዚአብሔር مسمنيو مسوي እግዚአብሔር مساحا እዩ ካብዚ ዝሕጉስ ቃል የለን እግዚአብሔር مساحا ክኸውን ከሎ እግዚአብሔር ኣብ ዝሰርሖ ነገር ኩሉ ጣልቃ ኣትዩ ከቕንዕ ከሎ ከምዚ ዝሕጉስ ነገር የለን ስለዚህ أنا مساحاتكم إيه كمتي زنبري دحار انتاي لوم فقدش دشته እግዚአብሔር ቆይታ ሰራዊት ከምዚ ይብላልሎ ገና ሓደ ጊዜ በሐጽር ጊዜ ከኸውን እዩ أنا ንሰማይን ምድርን ባህርን ቁጽን ከነቃነቅ ኩላቶም አህዛብ ከነቃነቆም ናይ ኩላቶም አህዛብ ክቡር ነገር ክመጽ እዩ أنا والنزابية تزيع بخبري كمل يبل قويتا سراويت برور ناتيو ورقون ناتيو خائيو يبل እግዚአብሔር قويتا سراويت اتقدامايسي اتدحراي كبر زابية تزيع كبلص ايو يبل እግዚአብሔር قويتا سراويت ابزا بوتا زيع سلام كهبي يبل قويتا سراويت انتاي كهبي بقى هجي انتاي زبل زلو بزعبا ገንዘብ ይኹም ትሽገሩ ዘለኹም ምክንያቱም መጪኩም ምክንያት እንዳገበርኩም ትገንዘብ እንታ ኸይ ትገብሩ ሕጂ ሓደ ግዜ እኮ ሰባት ይሽገሩ እዮም ንሕና አገልግል ዕሽር ክፈሉ ክንብለኩም ታይዳ ዕሽር ክፈሉ ዕሽር ምኽፋል ፍተው ጽልኡ አምልኾ እዩ ዕሽር ምኽፋል ናይ እግዚአብሔር እዩ ዕሽር ኣብ ገዛኻ እንድሕር ኣቐሚጥካዮ ናትካ ገንዘብ ኣይኮነን ናይ መን ገንዘብ ኣቐሚጥካ ኣለኻ نا እግዚአብሔር ገንዘብ ስለዚህ እግዚአብሔር ናተይ እንተ ይልካ ናቱ እዩ ስለዚህ አዳዕዲዕና ኢና ንሰብኮ ኣብዚ ቃል ዝውን ዝብል ዘሎ እሱ እዩ እንታይ ዝብል ዘሎ ኣምጽውስ ክነታ ቤተይ ክትስራሕ እስኻትኩም ምኽንያት ጌርኩም ከምዚ ኢልኩም ና ኣነ ዳኣለን እንዴ ሰማይን ምድርን ታኽገብረ ከነቃንቀ ሃሌሉያ ምክንያቱም ዝሳነን ነገር የለን ሰማይን ምድርን ባህርን ቁጽን ታኽገብረ ነገስታት ኩሎም ታኽገብሮም ከነቃንቆም ይኽእል እዩ ማለት እግዚአብሔር እስኻ ንዓና ይበረኸ ዝተረፈና እምበር እግዚአብሔር ብዝደለየ መንገዲ ታኽገብር እዩ ከነቃንቅ እዩ ስለዚህ ታኽገብር እዩ ሽዑ ብሩር ናተይ ኢልዎም ከዓ ብሩር ናይ መን እዩ ወርቂ ኸ ናይ መን እዩ ናተይ እዩ ኢልዎም መን እዩ ዘብል እንድሕር ደልየ ኣነ ኣነቃኒቀ ነገስታት ኩሎም ኣጥዓኢለ ታኽገብረ ክብሪ እግዚአብሔር ከምጽእ ነታ ቤት እቲኣ ከዓ ብስልማት ክመልኦ ስለዚህ እግዚአብሔር ኩሉ ኸኣለ እዩ أنا نسخاتكم من كن عزز እግዚአብሔር من تخبارخنا እግዚአብሔር فقادو من تخنقبر نعنا من تخشنا أنت زي كوينو እግዚአብሔር كله ناتو كله زخيل أملاك سلازي حراي انت بالكم انت تعززكم انت أخذبالو يقولو تعال مزابدري تخذقور يقول سلازي حراي انت بلنا مئزازنا نعنا مبرن خلق أيكونا برخد እግዚአብሔር أملاكنا استمسقنا يقول سلازي أبتا مدرتي أبتا بوتاها أنت كهبيلو كم تقدم تشبر ويكمكم نبيات اندامصوا بقى ختمارخو يخوم كتشنقو يخوم كم زغتكون يخوم داولو بعل ارمياس كله ززاربو زنبرو كوم يكونن حجي أبتا مدرتا كهبيل سلام مخنياتهم تمليسكم سلازلهم عرفتي يزخونلكم سلام يزخونلكم سلازي أنا بيت تبلص اندحريلكم زي بيت زي اتبلص غنيات انت ايبل مصحف ቅዱስ ሓደ ቃል ኣሎ ደስ ዝብል ኣይኮነ እንዴ ካብ ሰላም ዘይብሉ ጮማ ትበልዕሲ ሓምል እንዳበላዕካ
سلام يقول أكون سلازي أنت عايزول هو سلامون إيوه حجي تعيز بلنا نازل له أرتبيه ما قدسي فيشتي وانا نجرسين تعيز بلالله سلام لب خارجي ودسي لو كان أملاك أمليكا تحقوس كأخت وتسكر لخاسي إذا سلام سلازي عبد تصبح جزاسي جزا هاللي ورك أنت سلمه أمليكا جن كي تحقوس كا سلام كا توسيد التخرسي أنت كعب سلكاي سلازي خبر زابيت يا عبي أين يا عبي نمنتاي እግዚአብሔር መስአሎ ንምንታይ ሰላም አሎ በአ እንታይ እሱዩ ናይ እግዚአብሔር ነገር ወይታ ይመስገን ስለዚህ እዚኡ እስዓ ከምዚኣ ክትዓቢ ኢልዋ ናሙደ ይገጸ እግዚአብሔር አምላኽና ዝተመስገነ ይሁን ከምዚ ይብል ቀጽሉ ካቁጽር 10 በኻልአይ ዓመት ዳርዮስ በመበል 24 መዓልቲ ናብታ ሰዓይቱ ወርሒ ብኢድ ነቢ ሃጌ كم زبل قال እግዚአብሔር መጨ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ከምዚ ይብላሎ በዛዕባ ሕግቶም ካህናት ሓደ ኣብ ዘፈር ክዳኑ እተቀደሰ ስጋ እተቆርጾ በዛ ሰፈሩ ኸአ እንጌራ ወይ ጸብሒ ወይ ወይኒ ወይ ዘይቲ ወይስ ዝኾነ ይኹን ምግቢ እንተ ተንከዮስ እዝዶ ይቅደስዩ ኢልካ ሕተቶም እቶም ካህናት ካ አይፋል ኢሎም መለስሉ ሽሮ ሃጌ ብሬሳ ዝረኸሰ ሰብከ بزيعتن قلة أنت تنكي تركز دو يا ولو أتون كهانات كا هو تركز يا إلهم ملسلو حقيقة خمزيلو ملسه إذا عليت زي كم أيو أبكد ماي إذا حزب زي كم أيو يبلغ زعبير كل عيو أعداوهم كم أيو إتي أبو زقربو لي دما رخصيو ويلوهم حجي انتا يم غيرون كاي حجي قال شجر ترخيبو دا شجر ترخيبو ها كسرح جميرة مالو من قد باغني عمالو كم انتاي قديلون كاي سرح لو كاب قدسنا قديلون انتاي قبر لو نتبيته مقدس كاسرح جميرة دحار እግዚአብሔር ታይሎ እዚ ተኾነስ ርኹስ ዲዩ እወ እዚ ተኾነ ከመዝ ዲዩ ኢልዋ እወ ከመዝ ዲዩ እወ እሞዚ ህዝብ ዳአኹም እንዲዩ ዝገብረለይ ዘሎ ኢልዎ ሕጂ እንታይ ማለት እዩ እግዚአብሔር ተቀደሱ ምክንያቱም እግዚአብሔር ታይክሎ ደስ ይብሎ ዝተፈለየ ሰብኮንካ ተቀዲስካ ናይ አምላኽ ሽምሒስካ ተጸውዕካ ከተገልግሎ ከለኻ እግዚአብሔር ባሂሉ ስለዚህ ንፍቶ ንጽላ እዚኦም እዮም ቶም ሕጂ ምስ ሓድሽ ኪዳን እዩ ዝሰማማዕ ምስ ሓድሽ ኪዳን ዝሰማማዕ ነገር ኣለዎ ድሓር እንታይ ይብል ሕጂ ዘንብቦ ቃል ብዛዕባ ቀጺሉ አምላኽ ዝተዛረቦ ንዘሩባቤል እዩ ዘሩባቤል ብምእዛዙን ነቲ ነገርቲ ከምኡ ብምግባሩን ናብ በረኸት ከኣቱ ከሎ ኢና ንርኢ 15 እንታይ ይብል ሕጂ ከዓ ኣብ መቕደስ እግዚአብሔር እምኒ ኣብ ልዕሊ እምኒ ከይተነብረ ኾታ ኣብዛ መዓልቲ እዚኣ ክሳዕ ቀዳም ዝኾነ ሕሰቡ ምክንያቱም እቲ ናይ ቀደም ብኩሉ እቲ ዘመንቲ ናብ 20 መስፈር ዘለዎ ምህርቲ እንተመፀ 10 ጥራይ ኮነ 50 መስፈር ክቀድሕ ናብ መጽመቁ ማይ እንተመፀ 20 ጥራይ ኮነ ራይኹም እቲ በረኸት እንታይ ኮይኑሎ ማለት እዩ ወሪዱ ኮነ ኩሉ ዕዮ ኣዳውኩም በሃጉን بواجن ببردن وقعكوا نسخاتكم جنا نباي أيتملسكم من يبل እግዚአብሔር حساب خطة كابزا معلت إزي كساعة قدم زخونة أرتا مبل 24 معلتي نايتا تاسعيت ورحي كارتا مقدس እግዚአብሔር التسرح الله معلت حسابه قال أيدي جنادو أبقفو الله إيو تخلوينن أمبلسن رومانن أولن كسعلومي أي فرين كسع معلت زي أجميره انت خبركم ايه كباركم ايه كم عز جميره كابزا معلت زي اجميره جن كباركم ايه تاريخكم تخولي كلواتي مصمغهم عسرا طراز نبره حجي لعلو كخوني حجي زخون نغرات بملؤ اب هيوتكم ابنا ابراكم تخوني changing كلواتي انت كمصي مغيرو كمسيو مغيره مسيو اتقبرو سرحكا انت خبركاي كسلطكاي اتي صمقايو بزي خا ترخبو غودلي يكونن اتي قدم زغودل زنبره حجي كن انت اندهونه مس انداوسخاي مس هاللويا امين امين هاللويا
سمع اسكي مسقل ناي منتاي ملكتي ناي مقنس ناي مبزح ناي منتاي ملكتي مسقل ناي كريستوس هو جن بحساب سي ابي تمرت تمهار كلها سي مدمار دغما مدمار هاللويا مسقل ناي منتاي ملكتي بلوس مسقل تاي حتي كريستنا مس እግዚአብሔር مخان بلوسي موساخي انتايو بلوسي مايناس አይጎን مس እግዚአብሔር مخان تاي موسا بلوسي مسقل تاي ناي منتاي ملكتي ناي موساخ ملكتي دحر كترغو خوينا انا ناتي مغلاصي دحان مدمارسي ناي منتاي ملكتي مسقل ناي منتاي ملكتي ناي موساخي ناي مدمار خدمر كلها هذا ستوس خبر ناي منكا يكون حج قدم تاي قون نيرو بركتهم يقدل نيرو نو يقدل كابزعله تزي اجميره كن تاي خوني بلوس كخوني هاللويا كابزعله تزي اجميره تاي خوني مدمار كخوني موساخ كخوني نمنتاي قال እግዚአብሔር سمعك ስለዘለኻ ተመሊስካ ስለዘለኻ እግዚአብሔር ድማ እንታይ ይብላሎ كابزعله تزي اجميره انت خغبرካ كبارخካ قداماي كخون زلو قداماي تغيركا كالاي كخون زلو كالاي تغيركا ناب قالي انت تملسكا منغدها حسيبكا اندحردا ناباي تملسكا كابزع علت زي اجميره انا مسخا خوني اندغنا دما كابزع علت جميره كبارخكاي هاللويا نا እግዚአብሔር መወዳታ እግዚአብሔር ይወቅሰካ እግዚአብሔር ይመልሰካ እግዚአብሔር ይብለካ አመወዳታ ና እግዚአብሔር ግን እንታይ ዝብል ዘሎ ክባርኸካይ በቃ እግዚአብሔር ዓላሙን ምንታይ እንድሕሪልኩም አመወዳታ ናዓና መስመለሰና ናዓና ናመገዱ መስመፀ እንታ ክንገብረሉ እዩ ክንባር ክባርኸናይ ስለዚህ ክትባረኽ ኢኻ ሃሌሉያ በቲ ትክክለኛ መንገዲ እዩ ዝብለኩም ዘለኹ እንጂ በቲ ቋራጭ መንገዲ ኮንኩን ክትባረኹ ኢኹም ዝብለኩም ዘለኹ እግዚአብሔር ድምፁ መስማዓካ መስመለሰካ ናብቲ በረኸቱ ሰዓትኻ ክባርኸካ ካብዛ መዓልቲ እዚኣ ጀሚረ تاريخي كلوت بقى حجين تايلنا حدا عينت ولا بشرشسي حدا عينت اتموسفير نخيد نحرنيرنا حدا عينت ريتم نخيد نحر دعنيرنا حدا عينت مقد نخيد بقى نخيد تمساس على ندحر كوينو እግዚአብሔር ታክ ገብር ይደሊ መንገድና ሐሲብናሲ ሪትምና ለውጥና ናብትና ሐሳብ እንዳገውን ይደሊ ክንመለስ ይደሊ حدا ጊዜ ኸአ ኣብ ህይወትና ዲው ኣብ ናብራና ዲው ምስላጥ ዝዓበየና نخلل نبل هاي شعون تاخن كبر علينا تطويلنا بلبنا منقدنا نحسب قويتا كابيو أبي يخعر زلو أبي يخستخاخل زلو أبي كعريو زلنيت شعون እግዚአብሔር نزتملسو قرباي እግዚአብሔር دوس يسمع እግዚአብሔር መንገድ يريئك እግዚአብሔር አቅጣጫ كل ጊዜ يريئك هلو ግን ሓደ ነገር ይክባርኸካ ስለዝደለይ እግዚአብሔር ናብ ጽቡቕ ነገር ከተወካ ስለዝደለይ እግዚአብሔር ከብዛሐካ ስለዝደለይ እግዚአብሔር ከጸብቀካ ስለዝደለይ እዚ ንሕርገይ ኩሉ ግዜ እንታይ ዝገብር እግዚአብሔር ክመልሰና ከሎ እዚ ኢና ንርኢ እምበኣረ መወዳእታ ነዛ ቃል እዚኣ ኣንቢብና ክንውድእ ሕጂ ከምኡ ምስ በለ ክባርኽ እየ ምስ በለ أمبل حج خال أي ملأخت ماتي زين ستيبين حجي خال أي كندي مبل كندي كم زغنا اندعي جن يزارب على الحج ناي مودع تاتنبيتو يو مبل عسران 4 معلتي اتاول حقا كم زبل قال እግዚአብሔር خال أي ساع نابهاجي مصه زروبابيل مثلني يهودا أنا سماين مدرن كنقانقي زفان منግስታት كغلابط حيل منግስታት أحزاب كطف سرغلات تاتن أب أنز قمت وخجلابت إيه أفراسن زوت حوانن كأ نفس وقفهم بسيف حوي أنت أخبر يوم كودكو يوم إلكا نقرّو بتام عالتي إتي آيب الإجابة هرقويتا سراويت وزربابيل ود سلاتيال بارياي أنا كوس دكا آيب الإجابة أنا حريكا إمو كم كلبيت محتم كجبركا يبل الإجابة ويتا شراوي زتعزز سبتاي مسلكم ات زمان كخفي له وقق خوني بزح نجار كمتي جناي كل اهلي ابليتي يزري يزلك እግዚአብሔር شعو ግን انا دمصي ስለሰማعካ ናተይ ስለዝኾን ካንተ አይገብረካኒ አይገድፈካኒ እንታ ገብረካይ ኮስ ደካይ ሓደ ግዜ ሰባት ናብ ጎይታ ኸዱ ኸለው ናብ ጎይታ ኸዱ ኸለው ከምዚ ክስታይ አይኮን
እግዚአብሔር ንሓደ ነገር እዩ ወይ ንኽብሩ ክንነብር እንድሕር ኮይና ወይ ንሓደ ዓላማ ንነብር እንድሕር ኮይና ኣብዛ ምድር እንተነበርና ጽቡቕ ካብኡ ዝተረፈ ግን እግዚአብሔር ተወሰደና ምስ ጎይታ እንተነበርና ሲ በረኸት እዩ ኣይኮነን ድዩ ስለዚ ጳውሎስ ኣይናይ ከም ዝመርጽ ኣይፈልጥን እየ እንተኸድኩ ንዓይ ከዓ ይሕሸኒ ኢሉ ሕጂ ዝሓሸ እንታይ ገይርዎ ምኻድ እዩ ገይርዎ ግን ኣብ ኣእምሮ ሰብ ግን እንታይ እዩ ኩሉ ግዜ ሞት ክበሃል ከሎ ምኻድ ክበሃል ከሎ ብስጋ ምፍላይ ክበሃል ከሎ ዘሰንብድ እዩ ኩሉ ግዜ እምበር ንዘሩባቤል ሲ ስለ ዝፈተኹኻ ስለ ዘፍቀርኩኻስ እንታይ ክገብረካ ዝገርም ኮይኑ ሓደ ግዜ ስለ ዝፈተኹኻ ሲ ክወስደካ ስለ ዝፈተኹኻስ ክወስደካ ክብለካ ከሎ በኢየሱስ ስም دعان እግዚአብሔር ግን እንታይ ይብላል ነና አነ ፈቴካ እሞን ተخገብረካ ወስደካ ወሲደ خنت ሕጂ ግን እንታይ ያለና ዓላማ ባኻ ከም ቀለቤት ማህተም ገብረካ ሕጂ እግዚአብሔር ታገይሩ መስለኩም ንዘሩባቤልሲ ብትና ቢሉስ ኣብ ዘርኢ ክርስቶስ ኢየሱስ እትይዎ ዳሕራይ ሓድሽ ኪዳን ከይድኩም ዘርኢ ክትቆጽሩ ከለኹም ሲ ኣብ ሓድሽ ኪዳን ኣተሓሒዞ ዘርኢ ክትቆጽሩ ከለኹም ببو انت حرمتيكم نزروبابيل ترخبو بماريام تمتيكم نزروبابيل ترخبو نمنتاي ندحيلو الرخاب خم قلبيت كوينو انت غير والله الرخباي غيرو وا وندرفول وا زغرمي زرعي مخنياتهم حجي حسن زعت والا روت حجي ناب زر كريستوس لا غيرا اتي ايكونت اندي حجي مصحف قدسنا كل غزي مست مسيح يزت تحاحزو مست كريستوس يزت تحاحزو اب حدش كيدان منينا نرئي زروبابيل زدنقيو زروبابيل ابي اتيو اب زرت مسيح المسيح كمن مصي مالتي كابزري نايمن ناي زروبابيل دحاري اب معراف حدا خيركم زرق تقصروا كلهم اجلن ولده خبلكم والله اب ان من ترخبوهم زروبابيل من ترخبوه زروبابيل እግዚአብሔር ሕራይ እንተልካ እንተ ባሪኹካ ዘደንቕ ነገር ይዝገብር ኣብ ህይወትካ ተረዲኹምኒ እዚ ትዝዓበየ ብለሲንግ ትዝዓበየ በረኸት ኣብ ዘርኢ ክርስቶስ ክትኣቱ ማለት ሕጂ መጽሓፍ ቅዱስና ሁሉ ዘርኤና ንሩት ንምንታይ ኣምጽይዋ እንድሕሪልኩም ኣብ ዘርኢ ክርስቶስ ስለዝኣተወት ንረዓብ ንምንታይ ኣምጽይዋ እንድሕሪልኩም ኣብ ዘርኢ ክርስቶስ ስለዝኣተወት ንምንታይ እቲ ሁሉ ነገር ዘምጽኣልና እንድሕሪልና መጽሓፍ ቅዱስና ዜሩ ንመንከሪ እዩ ነቲ መሲሕ ክርስቶስ ከሪኤና እዩ ስለዚ ንዘሩባቤል ከዓ ምንታይ እትይዎ أبزي أتيون تغبركاي محتم قلبت دما كغبركاي እግዚአብሔር አምላክ ይባርኩም ገጹ ይብርሃልኩም ልብና አመንገድና ንግበር ዕለት መንገድና ንመርምር ሽዑ ቀዳማይ ክኸውን ዘለዎ ቀዳማይ ንግበሮ ካልኣይ ክኸውን ዘለዎ ካልኣይ ንግበሮ እግዚአብሔር ዝበለና ቃል ሰሚዕና ንመለስ ሽዑ እግዚአብሔር مسانا خخونيو دجنا خخونيو ابن قبرو نجر كسلطنا لومي زي تملسنا يو نجر ندحرالا لبنا منقدنا غيرنا نحسب غويتا يبارككم كلاتنا نصلي